إثيوبيا تجسدي ذا بوحي ذو عيبة وأنا حصل مالته وورس إيربورت أنا كتبه وأنا فرع حارة أركو أتسابع إنترناشونال إيربورت شو رأيك وش بتسوي اللي بقول شو استخدم لأنه وحوا هانين لنتي وخاين وطنا ومفسدة وخرابة هذا نك إثيوبيا تقعد موجودة وحس هنورات أنا وش كوري ومن قليك دورناي هنورات أنا وش كوري موجودة وطنيت أنا وش كوري soo dhawaada markala saaxiibyaal halkani waa Hanoolaato aniga waa Yaasiin Xuseen Cabdi waxa martay noo ah waa wareysiga qaybtii labaad ee aan ku wareysanayna Xaji Maxamed Yaasiin aan Xaji Maxamed qaybtan waxaan kaga hadlaynaa adoo nin dhalinyaro ah markii aad wadanka soo baxday oo lagu kalifay inaad wadankaaga ka dhoofto ayaa lagu dambeysay mucaaradad noqotay jabhaddii mucaaradka ayadoo la aasaasay aad ka mid noqotay bal arinta bal nooga sheeke maxaa kugu kalifay inaad wadankaagii mucaaradad ku ah oo dawladda ka soo horjeedaad ku biirto xaqiiqatan saan horey kugu soo sheegay waxaan ka soo tagay dalkii oo laga soo masaafiray baan oran karaa masaafiris buu ahaa ma ahayn waxaan waan rabay marka Nairobi imi oo urbulood joogay oo marka maxuu ahayte qoraan waxaan u ahaa dana xisaabiye iyo anta dhowro u ahaa shirkad inaan ka shaqo bilaabo kadibna xafiis baan furtay anigu aan leeyahay marka waxa dhacay inqilaabkii marka todobaatan iyo sideedii abriil marka annagoo joogna Nairobi ayaa marka waxa noo yimid cabdullaahi yuusuf iyo saraakiil kale oo marka kasoo tagay Soomaaliya oo soo galay Nairobi soo galay oo lagu eedeynayo in qayb ka yihiin inqilaabka inkastoo qaraab ayuu ka fogaayay magaalada Muqdisho qaraab Muqdisho ka dhacay laakiin meel suuf kale ah oo xadka Soomaaliya iyo Itoobiya inaa Kenya bay joogeen oo tali u ka ahaa marxuum Cabdullaahi Yuusuf marka muamaradii inuu qayb ka hayaa marka aha waa dadkii lagu eedeeyay baa buu ka mid ahaa loo marka isaga iyo laban oo sarkaal oo ayaa ka soo tagay oo korneel kar ahaa Nairobi yimaadeen shirar badan baan Nairobi lagu qabtay fikir marka waxaa la susay in jabhad la sameeyo oo ka soo horjeeda mucaarada Maxamed Saad Barre waa ka warqabtaa saraakiil tiro badan baa la dilay oo lagu dilay muxuu ahaa Muqdisho qaar kale meel kale laga soo qabtay oo la laayay qabiil ahaana markaa loo dilayay ama loo dhibaateynayay inkastoo inqilaabku uu ahaa inqilaab laga wada qayb galay qoyi baa ku jiray koonfurta kale oo dhan baa ku jirtay saakid badan baa ku jiray laakiin bartilmaameed gaaraba waxa la siiyey ragga hogaaminaya reer un baa la siiyey marka oo la rabay in foxka la saaro Soomaalidu iska reero qofkii meesha hogaaminayay kuleyba qabiilkiisa waa lagu shaabadeynaya baa lagu shaabadeynayaa oo dhowr qofood baa la arkay inay dhowr Cabdullaahi Yuusuf iyo Cerra lagu eedeeyay Cerra iyo Cabdullaahi Yuusuf waa badnaa saraakiil badan baa loo laayay marka rag kale oo qadaab ku jira masalan iyagoo gacmahooda dhiig leen baa leeyahay rinjigoodan baa ku daartay iyaga kuma ay jirin marka waxaan rabaa in la yiraaho hal reer baa dhibta Soomaaliya ka shaqeynaya iyaga qusu doona iyaga inqilaabka isku dayay waxaasoo dhan Nairobi aad joogtaa jabhaddii aad la dhisay xilkaagu muxuu noqday SSDF Nairobi markaan isugu nimid rag badan baa isugu yimid Itoobiya waxay noqotay arin aad u adag in Itoobiya ma aadna Kenya ma ogolayn in ciidan iyo jabhad iyo laga dhexbaabado marka waxaanu loo yeeray jabhad kale oo soo daf la oran jiray oo ka horreysay SSDF soo qaldan soo daf SSDF soo daf marka soo daf marka madax wuxuu ahaa in la yiraahdo Cismaan Muuca Qonf Allahumma xariisto inan Maxamuud Geela la yiraahdo inan Raw Qoya Cabdiraxmaan la yiraahdo saddexdan baa aasaasay marka Itoobiya tagen ayaga rag badan baa raacay waa la hubeeyey jabhadaas laakiin siyaasad ahaan iyo tay ahaan iyo looma hagar bixin marka iyada ah way iska markay aragtay in lagu cayaarayo bay lafahooda kala baxeen marka nimankii baa loo yeeray bad inay u tagaan dowladdii markaa dhangasho inay u tagaan ragga saraakiisha oo meesha maraayana haddii dhowr bilood ka hor ragga dagaalamayay bay ahayn sanad ka hor 77
ليه جبا ودقوجن توبية سومالي وحيد نحمري سلكيش هو قامنا يسي ويكون هذا ما أنت ربعيني هذا نحقة لماذا مركا سر لو أقبله وي أسكيت مركا هذا كل نقوشيشن كذب وحين غطى إن لا أقبله وما شاء الله تقو مركا وحنا ها جروب جهري وما شاء تقا بنكمل ده هذا نزل يلا إسكا على سما وها مركي أنا تقني جبهدة فبراير 79 يا مركا سر رسمية لو أساسي وحنا كها مركا إكزيكتيف كوميتي مركا الله مجعاري ما ننتعس يا لقيبي تبارك من سبأ لقيبي تبارك من كم مركا نقارها ومارين نقارها يا أنا كم مركا كم النقضي قدومي كعيان بعد النقضي وحقدومي مركا إياها نلاقي يوسف در وكيجين غوي كيمر غويها أنا وكعيان بعد أي مجعاري شركي حكى صباحي وها يوسف دروح وها حلبان وها النقضي هذا فدرال كسوماري يبغى النقضي مكة المكرمة سوى مراية هي القدري وحفظ الله غفري أجد الشيبة كل خلا الأغانة يا هذا وطن وها هذا قيم بطن أيوه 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 واي محا مركة سلوغان دينها من هذا ماشي استقطاب وهذا أبا بوشان هدف كل محوها حقيقة مركة أنا ماشي استقطاب سلمركة هو خلاف بها طيب عندما كي شاءها أو كيمت سومالي كيمت أو عبد الله مركا مدحضو أها هل غير بقى بطنها غير مركا العير سنة يبوها وبقى يبوها لكن سومالي بطنها وقرأ هي ماشي تيمي وقوي كتيمي وكوفر كتيمي ومير بقى يمين مركا لولتن كي وحي مركا سيديبا وحلوطن مركا وحوغا قلاف لول بيض السعودي وشركي بنان كان كل شيء منه وماذا حصل قري بحوقة لعضي كدبنا ولا دورتي محمد دورنا اللي له نشروا قوي مركاها وريئ هنشر ومستفحة اللي له أيام ماذا حويني لقد غي عمر سرلين نشروا مير في مقدسه هنشر كحيلين كيس على لقد غي ننكر سوى وزير كحيلين هنشر ولسمري بهذا كين سوى ماذا حويني على لقد غي وأكون قولي سنة أنت يدربتي أنه وحان أنا ذا يقح بطن وحان ديلي أن إسلا ريالكي ماشي أطلال بطنع أما عيدا كيس أبدا يحي إن هذا نسول ذا يقف صلاح مركا وحان لما دام أن روسو إيدينا سبيانا أسكرتين غلاف قسم إسلا ريال بأب بطنع هذا نحركا إنما المصب وندونا يميرو مصب كدونا يانا نقونا تسكي كدو نوجمي iyaga aan siinno manaasibta si dadkoodii ay kalsooni ugu yeeshaan muxuu ahay jabhada iyo xisbiga dad badan aan ka helo oo anaga dhinacyada soo mara maxamed siyaad baran loo tuso dadka la dagaalamay inuu si hal reer ahayn Soomaali atoon Soomaali oo dhan inay nidaamkan shucuuyada ah oo doktorada ay diidan yihiin marka dhowr bilood been ugu qaadatay arintaas in loo guuleysto ya aqbadtu ku ahaa marka aqbadtu waxa iska aanin abdullah iyo allah uu naxariisto oo askari meel ku soo joogaba haddii ana tirinaayo waa moqtahay maxaa uu ku qabsaday marka wuxuu macnaa waxa weeye korneeladii ka yimid xamaa Soomaali tusuf marka ka yimid meesha ayuu ugu sareeyay oo darajahan darajahan oo iyo seniority buu lahaa wuxuu lahaa waan in odayaashu ugu horeeyo ciidanka ee tirada qabtay buu ahaa marka haddii wuxuu ahaa noocii isaga iyo maxamed siyaad barre iyo xayjiid iyo group waaga iska askartu halka garaadaha moqtay waa xidiga dahab ah ayaa saaran marka ninku markuu geesiisa arkayo dahab ayaa uga dhex muuqanaya halka kana waa casahay marka wuxuu soo dhumaraayay markuu isku eego wax wada dahab oo wada guudan oo koofiyadu iyadoo galada tirab badan ba halka u saarano qofku is ajilinayaa moqta markuu is ajabiyo wuxuu leeyahay ba adiga muxuu ahaa ninkan muxuu markii ku qasay marka muxuu weeyay amar uu leeyahay dhaqaalaha banaanka imaanaya reerka u badan askarta marka underground ka oo marka joogta iyaga u badan saarka xigeenada iyaga u badan siyaasiyiinta iyaga u badan dadka marka minority marka wuxuu leeyahay
أنا وحنا وقراه إنه يحكمه قف يقع يدهم بطن ويقع سياسة بطن ويقع تراب بطن ويحل عضيه وماجورتي قف وعضيسه ما أنا وحنا كده إنه ماجورتي منورتي ما تعرف وحتى الله سيبا نكو وحنا قن كرا سياسة ده مركها تعالى وجري سو بدل كرا سيبا وحنا كرا كرسون الشعب كا اللي وحوى توبية تجستي ده بوحيد وحيبه وأنا حسناً تقول إيربورت كان كتبه وأنا فرع حارة أركو أتسابق إنترناشيونال إيربورت جرعة يقول شخصي اللي بقول شو يسكت لأنه هو أهان لنتي وخاين وطنا ومفسدة وخرابة هذا لك شو بيتقاعد مكتة وحس هالنورات أنا أقول سكري ومن قليك دورنا يو هالنورات أنا أقول سكري مكتة وطني أنا أقول سكري مرك أتسابق إلى وجهك تقول أرسل مرك أنا كسر تقاعد ورم ويجا وأنا أركي ترمينالك وحقوق رن فرت محارضة إيو ترنشان السبب والله إني بايكت بحنا دونك أنت سويت شوكت ما أنت السبب كسوت ليس وهذا ربط أنا هلك كسوت جب هذا يسوع وهذا علم كسوما هذا الله إذا ورد قال ما هي نك السبب كنت كده فرق وحرب هذا ما يجو لكن فكر كذا أنا هلك كسوت دكتور ورسبوها مركز رجع يجي سد ولا قدر مركز أركتي أسأت قبته يا يحرق سكت ولا قدر ما بلغ الكلام بقى ما وقتها مركز وحوي سكرت أنا وسكرتي انقرابي كسو غيب كشو وحصو أركت وحربت ما سبته حناقصن أو سلكي شو ذي اللي لاي أو حتى سلكي وحرق ولا يتقال كسو نغطي ولا ربي إن لسيه شهادة شرف وترب بدن ولا يرنو ولا يبرق على كسو أوروري كأقوم مدن كأقوم مدن ما نعد الله واي الرجال ركبوا سلاكين بدن بلقوا الله يحمل ركب بدن بلقوا الله ركي ركضور كأها أردن أو إذا ماذا أقبل قدره أي قرط الوجه رشرة واحد ما يكو قاعدين كلام معهاي إن دول نوع سكرة رشقي أما لقى من نقطة لكن ما كانوا عيل بدن بيقرين أنا والله يا رجع عيل قريبا كشري مركا نور بسيس عيل قريب مركا ماش اللي يمي حد وقت هاي قفك سمعرضو ودن يديرو أنا مسؤول بدن بأكل شراء أنا ذكر شراءه ما أعرف مرة ما كشف في صندوقنا كل شركة قفك ودن يدو كجرتها ودن يدو كجرتها التوبة يعني معنى إنه شعب كوده ودن يدو كجرتها يشعر كل كوده شكرا لي ماشي النبي إسلام كأهين إسلام كبرنا مسلمين تأها بقولك بقولها والمسو كوريي إنه استعمار لدى قالنا والروكي يدفاع عنه وقيمها يكفر لذو عالم كابلوغا يشري عدينا ينظام كينا يصومها لنمضينا دفاع عنينا وويلك الصومالي أمسان إنه بقل إتوبيان أولكمه هو أمسان يحي حتى المركة في رسول وطني المليح لأنه حوالي مركة لكن هو قدري كله سركار كاري هذا كل صوح برطي وشعب كاقع هذا هو إن عبيها مرة يلك يقول عبيها أتكون جري كله ونفسه يقول جوين كله أنا سركار كورنيل كجاري والله بعد تان سنة أما صدق سنة أسوء شقينا يي قرن أسوء شقينا أسوء دعوة عمي والله أعتبر أسوء جاري مركا ريبليسمنت كيس بديل كيس أفرت تان سنة ده ما ده سوتو هل من سركاره وكارن تا كل تنسانا بسوي ساعة إمكاسو خذوا كوسو معه. حنون كمركا إلى هيدي نادي توبية تكتان وادولي بدل كيني هاي ستي وشلي رج قدر قال لما يروح كسر الحريان رج بدل سراكيلا يمشي هذا الجوعان وايسل بدل كي كسو دولار ويكسو دولار كود الحرطة ها حنون كإلا ده هاي واحد إذا كان حنون بدنا هذاي عيد ديني نتكون بدل ويسين قديم. حقيقة ما مركا ماشي اللي تشوفه. بس مركا ده بدل يعني مركا لغصو بحه. وقتها دسك قاسك منا يعني آد ودعي رينشري وقتها رقي أصحاب تها واي ها ودعنا ما دينا ودعنا ما دينا وقتها مركو حوالين رينشري مركو آد قلبك يخ وقرمونك آد كل حشرتان إحكاس المريسان بسجارك يقيق يقرمونك يوسخرة النحفر إذا إذا ما مقطو مركو فك صوبه مسؤول بنان كتار لأوي ما دبش يكون على قبوي هذا بوحو كرتها ليقذ وكل حشرتان لكن دعوة نرشي دعوة دعنا سوى كسونا دعوة أركيز مركا مركا أتكون شرطو قي قاس قاتكو قرأوه قرمون كا وسياسة الملكة سبك كتر اسمه أوكت وانا وحتى دواقسان باعتا لكن مركا كسوه بحضو بعد دوشك إيه كان دعمر وحد كون شرطي وحوها
أنا أقول حقيقة سديت برود بين شو قصة كم رأيتن قصير بقى مرت وأنا خلاص ما أنا لشر كريه ما حكاك حي برك ما حكاك حي ووحها وأتقول عن سطيرة كتكت مش وحكاك حي لو أرموت وحها هو كان كيني ونقاره سوق عنده قبسنا قف بقى عنده قمنا يعني هو ما ممكن نقاره كذبانه وح نقاره يما هذا iyo waxna soo maray iyo meel anagu aan ku maamareyno markaan waayay hadda waxaan meeshii maxaa joogtaa ninkii madaxda aan ka dhiganay marka dhaac loo soo yeelay amar laga qaadanay oo ragii shirka deegaanka Cabdullaahi ragii ayagu ay ku magaratay maamulka ay isku wataan oo ninka iska noqday nin simboliga hadda waxaan maxuu kaga duwan yahay ka soo arartay kama tu dhaqaale ku tagay farax karo awood ku tagay farax karo ana ero oran karo haddii key aad rabtiina la dagaalanto oo aad dadku uga soo cararto waxa ku dhacay ninka jabhad kaliya laga baabulayaa ninka jabhad laga maamulayaa dagaalam aad iyo markaas aba qaran haysto waxa wuxuu rabaa man qartay sidoo raaj yeelay qodobkaas waa qaadan kar waay qodobkii labaad wuxuu ahaa oo xaqiiqatan qabiilkii anuu qabiil lagu soo koray maahay in leega lagu soo korayo Soomaalnimada ee ku dhidhiisa ay ku jirto buu ahaa baan ahaa meel reerkaygu u badan yahayna kuma dhalan oo Muqdishaan imi oo ku koray oo ku barbaaray marka Soomaalnimada aniga iga buuxday iyada ay ugu filayd halka laakiin marka aan qabiil in loo kala fadhiyo oo qabiil loo soo xinta maayo oo wixii aan ka soo cararayo iyo dhibkii haddana halka aan ku arkay dan waxa ay no reason aad halka u joogto marka haas baan marka qursada markaas oo muxuu aha February December akhirkii ay dhashay oo gabadheed baan ka waa fakaray maxaa reerkaaga cusba kaga maqanta oo halka ku dhigay oo itoobiya ku keenay hadii waxa aad diideysay iyo waxa hadda halka jooyaa isku mid yihiin ama si ka leeytaan ba what maxuu aha purpose aad halka u joogto su'aal badan in iska weydiiyo tiisa xaq inaysan nimankan meel gaar ah ku muuqato waa waa ee muuqata waa ee muuqata laana waxa weeye hada jabhad marka 500 600 qofooda 200 kun oo ciidan oo Soomaaliyeed hadii lagu ma jirin karo 500 lagu ma jirin karo kun lagu ma jirin karo 10 kun xitaa lagu ma jirin karo waxa aniga isiinayay jabshay سبحانه وتعالى أن سأرنك على فرصة سوكسي وحيث هبين هبين نظر كاملة أنه دورة ورقل يجب جبهد أهل صاحبها أيانو هدلني ليركي مركاوني هلكا وحان أرمي من فردية كي إسكا فردية وأهنك تريه عيدا كنبي سوكتا وأنا كنا قابل سنة حبشرة وصومالي قابل سنة لأنه حبشو موضة مقالنا هو إيتوبيان كاو من إيتوبيان كاسا حاربوا هابا حاربوا ها محاربوا دلك دلك أي محو أهل لغا لو إيراك عنديتك بترسنجين لكن دينا من ميرا هايستا واجرا مركب تريه عينك ودن كوردن ونبس قدبوا ها مركاسان أرقنا بمشان فرن الجيس كي من الجوار دينا يوجيس على قصة تعلن جاي مركان سيء من وحنا نقطة تريه نبس قدب ونقضي شوف هدينا وح قابل سنة حق إثيوبيا نلقى إسقى باها كل اللي يسبون ركمة فردية خمر كعبية إلا فردة ما شرطه لكن كيس والبارة قطع لنا وردية قطع بس كل شيء كسمه حلو نكى مشاها وسوما هنك هالك فردية ها ما كان نوع نقارنه معنا بالنوي ما هذا أو شكل سنو الرماه جاء مسؤول بوها مرة قارك ما بدعوه وحا لحدنا قشره بخسونا لك انا وتقنا ما شكي سنه تقنا كي بالا سفر سنه ولا شكي سنه سؤال نبي تي مك وحو يري واحد يغ ورتان وا ما حي برنامج ان كان يال ان هلك كدوشان وزير الصومال قرتان مو سؤال انا كم وقت ان اس ابو كدوشان و في الصومال قرتان باجي هدي نروح ما هجب هذا السياسي ما وامد هو بيسمع سياسة يهوبا سقوطها مرك اعتبرتي أنا وش دانة سديبا برنامج كم هي مركو حان البرنامج كي يجوا حوي شوف هذا عصب عن هاي عندي شوف هذا هو
وإنه مالك تحب السياسة دنا ككبعان تاجر وانهران شعب بدن نعيرة السومران ترين قاسينو إذا كنا نوعا وانتان وحي هوبا إيو مقرن إسا وحي كراو ترينيغا هذا كده مركز سرعة نو مقرفتي بنوها ما تلابوي وقاعد كرتان إيا نو قرشيسان إنانو هذا كده غالانو مركو حجيري وا أوكي محوما لا كل أنو حق يغا دور الأحان مركا مرضى ما نفشكي سانينا واحد سنين من كانوا مدام ويهاني حبشي وامحارة ودول كو حسن ارمو ريبه انه طيب اندايركت فشليو موقتا مركا وحو يري انه خدان دقال صبحنا صوماليا 77 دقال محموها ليك بدن كتاهتو يان نحمر مركا امرين ماي حقا يغا ترينيغ يهوبيو انان اذين اوذينو فسحن كوي اذين كيا من مرتقري دين ترينيغ يهوب النسيانين حتى أنا وسدي بعنو نك عدوك كمان كنوع ووأس كان كرا حاسس إنك قرشيه نطاي بالعين أنا قرشاي وقوشة هذا قرشيه نوية نك واس كي عبا يو عكاس ومرا يو أفهم هذا زي مركاس إلى هاي أروشي سو عكاس وسعر قلبك سو عكاس وسعر إنه يراه أنا قرشيه إنه حوي إن النور وقتان بفرزون بافرسون واو هذا الكامر خسر بعد وهذا الله بدنا كل حد حد راي ما سئقنا أنت من بافرسون وبحن سنتي مركا مركا وأنا كلي ما فهم سنة لعيدا ما هنش المكتب واو بافرسون إيو وحان وح يقول عصب بوها لكن بافرسون شو تقول لي ما فهم مركا شنبان شن تيدي ما أنتنا نكمل نورا الله وضعنا حبسه مركان سنة الله ما يسمي بان اللي هي تري وقت اللي نعمه وياه فنا كان أبو حناي مركان ميل قولي راس كاس الليلة وحيل سلاسي ولا ركي ولاها وبرد الشارع فنا وصل حب قرد الجنة مركان إنا ما يشكون قنوا بعرفنا وأسوار السنة وحنا رياره أو نقول هذا العشب يري حافظ لي أنا كل قرن كل يوم يركع بدأ أنه كريسان قل أخش كريسان وهي تل شبر الليلة بانو تغن وسوى خيال قل بانو كريسان حنا حنا ما نمك 8 9 10 بوها 10 قلق بوها مركا طبعاً كفيد نبو بوها إلى إيش واحد واحد لين وش كريسان كراس بانصور لنا ماي صح سريرها فرنا بعند كل شيء سنة ناي ورمحاك ومحا إدين بحي محا هي إدين بحي ورنيكو محوير واي ورنيكو هذا العرس بوير ورنيشي أنا صراحين وحباد هليسانو وحباد هليسانو ترينيك با هليسانو بسابوت با هليسان حد ما أنت أنا أقول إتوبيا شو أستوات أحفرنا وعروتين يا دلكين يا قرن مدين وحي كسوتري ما أنت فرن وحضروا وقتاً بفر زون أيضاً سوماليا حدود كداسن والسومالي كدفاعية إتوبيا كدفاعية ورنو ما مو حاولني مو حسنوني ورنك هذا بقى صور عاي هذا خيانة أساساً نك نوصلون كي وطق نكوسك يوا مركو عبسي هنا وبين مركو عبسي هنا بين مشي واسكار لي واحد يدي زقول لكن مسج إلى هاي النورري أنا وين أقعدنه؟ أيوة. بوها وأدو قيام بطن. مركا أرنتي وأنا وصلت. أدب أنا وصلت رينك. وحقو أنسنا مركا. يانا أنا مركا سيجود. أنا كبحنا. دانو شيرنا. سلام والدري أنا قوانا الله ينير. مركا إني أنا أشيل. وحي أنيري. لسكي أنا أشيل. رفاهية. أنا بحسنه. مرك من دبل السكنه بالسمات مرام مرك من ال من السلامة أنا إنه مرك دلسك يجي من مت ومش شغله وماش أكو بابينا ماش أسم بفرسون بالغا لغشان قري مير الله مسعود الحدود ده سأقول له معنا يا آخر السك يا الدنيا السك يسمى قلعه يكسر صباح مرك سبحان كل شيء
عبد الله نمو بيرميشن سيه نو اوبجكشن نمو سين ما بيحكروا بس برضو انا لهيسا ونبي نقول انا لهيسا نرجع سبحان اسبوع ولا با من شيخ ابورو عبد الله هوتو ركل هوتو حاسك بعد راح نوصل ودي با ادي ابي باردنتي مرتي هلكاسا المهي با اسبال كوتشرا وحان رمنا ان كو هذا لو نو اوبجكشن انت يدان وانت اسلم عارفك مركا كو بنا أبدنا، مركا من با مركا النجديدة شنتين، وهي أن سركانها، رج أنت كوا سركين، لمن وقنا هسيبل، أنا وحي سركار بانها، رج يروح لقى بع، لكن بلا واحد قاضي أنا نشيل، هو أنا إن اللهين، قال الله نحرس وادم تي، ننبا مركا عبد الله وقت، ما أبغى أسوي ننبا تلاي، استغنى أدوه وش على إلى أن كتكلم مش مركز أنا تري هذه حاسك عساد بكتير تاس عسا واحد عين دبا تاس عشر تاس واحد جعل الله انفصح نصي الله بس أسبوع أنا رأيك وحوزة أنت كسو حل إنه هذا نو أسكال قرية وتو فرنسا بتاعنا منهن نو أقرو نن بان مركز وبحان نقول نروي بان مركز كبران نروي بان سوون معن أفرت يلي كو كله هوس يلا أنت كشيء قلنا ما ديانا أنا سخت خلنا ما يشان وحكمنا في السعودية لكن أنا شيل صورك جروب جو ريوسوني جبهة هيدا المركب ما هو بقى رقنا يبقى ماشى هو كان كانوا سو حكوا سكان يحي إيوه هو هاي توبيان كان سوين وحبيه نتريان وبفرسون نو قرشي إن أنا حدود أنا دافن وحبيت أعرف صور عيسى نقول عضو من تقال نقول عيسى أنا قال عضو الدنيا خلينا نخش يكون مركب وحنا وريانا وأنا أقول لك لكن يورب وحرمنا وكيل بان كرمنا مركب وكيل يورب نونقو لغات الياني في انجليزي يحوغ على يقانا نوفر يسال كاس ماشي كريو مركب دياره سد حقوف مقدشو يروم باي وكال دولايين ميرا حكالو نو اسكي دسكا لوسيو اوبجكشن لان اسكتلان مركب كاس لين وين بوها لين مركب انا بحالي اسوري وكيل يورب فرديا جبهدي يدا المدة يربان شوقي مركان أركي من قرطة محوها وحنا أساس ماي رادي كل مسلو نشري مركي إنفورميشن وقوب بضم أنا سوقت بنشري أنت بس كا كإيمانة مقدسه حقت كقاعد تقول مركا موبايل تلفون يمشي حقت مرة نقاعدو هبين ورب وأنا راديها لسه عسيا وح كصعدة جذها كصعدة هذا مركان أركي جذه سياسة دي إذا أنا قلت سنتهي ما لو ندخل لك عنايو ولا يقع وصبحة بعد ما يركي يوم كم هيسكوي دي أنا والله أنا هانين إسكان بلدوسرة بانها تسكي بان كعشي روما لنيرادي أرضي شقاره سومالا سفارة ما لو مظاهرات يقرا الله يبرون برد ما نسوي دي وحنا ورهيده سياسة دي جزح ماشي أقتن وحسبي إنك كان على ما تقول هالوقع وحفرق يقول حية مرح تسكي هذا مرح كيسون ترى صباح هذا واحد كصباح ستسأذوه من جوه سوق الناس بفرض إني نقدان وحي وقاعد نخلوه وحن أي واحد يجلس لفاح كربحه قرر بعضهم ماشي يقول أرسي حاسك الله بدي وسوق حيستي ميروبي بان إني ميروبي وحن هذا أركي في النادي إيو هو هذا بوقي يو إن هو ها مركور أنا رجل من يد بان وحنا كتري رجع يقول لا لا قيب سبع أنا حزب خلاص ما أنا هين حزب هو هذا هو بيسان أنا هين وحزب هو ها سياسي أنا وأنا بيسان مركا وجيت كان روح وها أفر كسر عرره أنا زال بره وأنا رمي توبي إن الباب أفر أفر عبد الله يسوع كسر عرره كسر بحسبنا وأن رمي إنه محمد سيد بري
hoostagana albaabka alternative inaanu sameyno marka dadkii reerkii dadkii oo dhan ugu kacay oo leeyahay jabhada dhabarka tooganaysa maxamed sida barraan soo dirsaday waa waray tolaa hadiidan ma garatay muxuu ahaa jabhadiidan ee support gareen ee dhibta laga daayo pressure kaan ugu batay lacag baa ciidankii la siinaya anagiba maal walba muxuu ahaa buuq ku dhex jira waa isaga tagay markaas Zimbabwe meel la yiraahdo baan iska aaday oo gabadhaydii iyo markaa xor noqotay ayaan aaday siyaasadda markaa cabaar baan ka maqnaa haaji mar kale aan kulmi doonaa waqtiga ino saamaxaynin aad baad u mahadsan tahay qayb kale aan isku arki doonaa haduu Allah wado ilo ogolaado kaas wuxuu ahaa Xaaji Maxamed Yaasiin oo ka warramayay arrimo badan oo daawateen intan mar kale kulmi doonaa waxaan idinleenahay nabadgalow asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu halkani waa Hanoolaato ku soo dhawow Facebook-geena oo like saar ama follow dhe si aad ula socoto mar walba wararka warbixinada iyo sheekooyinka ku saabsan nolosha Soomaalida mahadsanid Hanoolaato